سورت محمد نے پیدا پیدا کری بخدے نبا دا دنیا قصورت محمد نے پیدا پیدا کری بخدے نبا دا دنیا کل جہان دم دمت بروی پیدا شا محمد دے تمام جہان آبا نبوت محمد بان تمام شا نبوت محمد بان تمام شا نشت بس لمحمد انبیاء نور حالا محمد و پچا پچا کی چیپ بینو دا آدم او دا آبا پسورت کی اخیرین دے پیدا شوے پمانا کی اولین دے دار چا پسورت کی اخیرین دے پیدا شوے پمانا کی اولین دے دار چا پسورت کی اخیرین دے پیدا شوے پمانا کی اولین دے دار چا خودے مگر بے شک چپتا درد خودے مگر بے شک چھ بندہ دے نور کل وار صفات دی پرشتیا کہ نبی دے کہ ولی دے کہ آسی دے محمد دے دہموار پیشوا کہ نبی دے کہ ولی دے کہ آسی دے محمد دے دہموار پیشوا چی دین د محمد دے قبول کھڑے چی دین د محمد دے قبول کھڑے جنت دے کفاسق دے کفارسا اس تغیر و تبدیل نہ لری رحمان اس تغیر و تبدیل نہ لری رحمان تل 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 قرار دے رب زمانہ